حڪم. عرض. فرمايو. ڪندس. هاڻي وات به کول. ڇو ڏند ڳڻيندؤ ڇا؟ اڙي بابا. بابا نه چئو، بابا چئي ماري ڇڏيئي نياڻي، اسان هن گهر ۾ الائي ڪهڙيون ڪهڙيون اميدون رکي ويٺا آهيون. توسان هر هڪ حساب ڳڻي ڳڻي ڪبو. وقت اچڻ ڏي تون ٿورو وقت اچڻ ڏي. وقت اچڻ ڏي تون ٿورو وقت اچڻ ڏي. هاڻي ڄامشوري مون کان هڪڙي ڪامريڊ پڇيو، ملا! الله آهي؟ مون چيو ڀئي دنيا پڻهين پيو هلائي. جهڙو منهن تهڙو موچڙو، جهڙا روح تهڙا خطوا. هاڻي هڪڙي مون کان پڇيو، حضرت آدم جو نڪاح ڪنهن پڙهيو؟ مون چيو، مون کي دعوت ڪونهي. ڏاڍو ٿا پيئون پيئون تڏهن ٿا جيئون جيئون ڏاڍو ٿا پيئون پيئون تڏهن ٿا جيئون جيئون نشيلا نيڻ گڏيا نجدئي تن تي ڇڏيا نشيلا نيڻ. مصر جي ملڪه يمن جي راڻي مٽ نه ڪنهن جي ڪيامان دل ته چوي ٿي منهنجي پل پل تنهن تي گلڙا ڇٽرايان سونهن جي راڻي سندر سياڻي وئي مون کي مست. او جاني رٺو روح پوش ٿياسين کڻي ڪلاشن نڪري پياسين. او مون پير رکيو آ بلا تي هاڻ پارت آهي. ٻڌ تنهنجو نالو ڪهڙو آ؟ تمهارا name name I am name. China. China I am Pakistani I am تمهاري ٻولي هم نهين سمجهتا هي نهين تم هماري ٻولي سمجهتا هي. اي ڀٽي جا دشمن سان ڳولي ڳولي مارينداسين ها ڀٽي جا دشمن سان ڳولي ڳولي مارينداسين ڳولي ڳولي مارينداسين بدلو وٺنداسين ڳولي ڳولي. ٻڪري وتي اٿئي ڇهين هزارين، آيو نوابشاهه کپائڻ، لا اله الا الله مون کي نوين پئي آ پوء تون جيڪي. پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي؟ ڄڻ نم ۾ ڊٻو ٽنگيو پيو آ. تو پنهنجو ٻوٿ ڏٺو آ؟ ڄڻ ماسي بچي ڀت تي ڇيڙو تپي ڇڏيو آ. چرچا ٿو ڪرين يا سچ ۾ ٿو چوين؟ ها مان توکي سچ ۾ ٿو چوان. جيڪڏهن سچ ۾ ٿو چوين ته ٺيڪ آ، باقي مان. سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي، گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا، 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 نعرا. جيئي سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي. پوڙهو چئي، سائين مري وياسون هيل ته جون جولاء ۾ پيو رمضان اچي. جل دٻ پوڙها مري وياسين. اچيو پيو رمضان ڪراچي ٽپي آيو آ رمضان. لکيا پڙهيا به آهيون پو به بيروزگار ڊيوٽي نٿي ڏي انڌي اڄ جي سرڪار ڊيوٽي جو هجي ته ملي سيلري ڊيوٽي جو هجي ته ملي. چپ ڪر بدتميز هي اسان جي گهر فون ٿو ڪرين سڀني کي تو کڻي بيغيرت سمجهيو آ تنهنجو ڪهڙو ڪم حليما سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم شبانا سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم فرزانا سان ڳالهائڻ جو. آيو هوم ڇوٽيء تي، وڃان ٿو ڊيوٽيء تي، اگهي ڇڏ ڳوڙهن کي، روئارين ٿو مون کي. موڪل ٿي پوري آ منهنجي مجبوري. مون سان وري ڇو نٿو ڳالهائين؟ مان ته تنهنجو ادو آهيان نه. هڪڙو ته فون تي ڳالهائين ڪونه، جي ڳالهائين ته ادو ٿي چوين. او مٺل مٺڙا، اهو ته مان امان کي چپ ڪرائڻ جي لاء ڊرامو پئي ڪيم. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ، تون ڪهڙي ڪترينا ڪيف. بس رڳو امان راضي ٿئي نه، امان مڃي ئي نٿي. جيڪڏهن ماسي سيٺياڻي نه مڃي ته پوء؟ پوء ڀڄي هلي پيار جو پرڻو ڪنداسين. نه نه چرڪڻي، مون کي گوڏن ۾ سور آ، مان ڀڄي ڪونه سگهندس. چريا. او جاني فون ته کڻ جاني فون ته کڻ تنهنجي فون جي آسري ويٺو آهيان سڄو ڏينهن موبائل هٿ ۾ آ تنهنجو نمبر ڊائل ڪندو آهيان نمبر. او هيو پنهنجن جو ڏک تڏهن لڏي آياسين هيو پنهنجن جو ڏک. ڪيئن ڏي ويندس. اي سر وڃي آ سر وڃي ڀل وڃي.